شڪار اچي ٿو شڪار شڪار. واهه هڪ لڪڙ اڄ اهڙو انهن کي ڪٽ پيا ڏيون سموري پيسراري باهه ٿا ڪريون سچ چون ٿا. اڙي آواز ته مٽائي ڳالهاء نه اهي سڃاڻي ويندا چوندا اهي قاتل ڪوڙو آهن. تون فڪر ئي نه ڪر اڄ انهن کي اهڙو ٿا سٽڪو ڏيون جو مهينو کن گهر مان پٽڪو ئي ڪونه ويندن. اچن ٿا اچن ٿا اچ اچ اچ. هنن جي نالي چيو نه ريوس صاحب. هائي هيٺ ئي دلڙا ۽ جملڙا. ڇا ٿيو آ ابا خير ته آهي؟ ڇا ٿيو آ ابا اهو وري ڪهڙو سوال آ توهان ريوس صاحب کي ڌڪ هنيو ٿا وتو گهمندا توهان ڇا ٿا سمجهو توهان بچي ويندؤ. ابا اسان ته ريوس صاحب سان مڪ مقاب ڪري آيا آهيون ۽ ان کي پڪ به ڏياري ته اسان ان جا ڏوهي ناهيون. ۽ ها هن ته اسان کي پوليس کان به ڇڏرايو آ ۽ پاڻ وڃي ته توهان جا هٿ صاف آهن. اڙي هٿ توهان جا صاف ڪونهن. توهان کي پوليس کان هن ان جي ڪري ڇڏايو ته جيئن اسان توهان تي هٿ صاف ڪيون. يار هاڻي وارو ڪرڻ کي ساٿ به ڏئي وٺ ڇو ته وير صاحب جا ٻيا دشمن آهن انهن کي به ڪٽڻو آهي. اڙي منهن ڇا ٿو ڏسين شروع ٿي وڃ. اڙي جاهي وڏي ڳالهه آهي وڏي ڳالهه آهي ريوس کي ائين نه ڪرڻ گهرجي ها جڏهن توهان هن کي پڪ به ڏياري ته موچڙا اسان نه هنيا آهن پوء به توهان کي ڇو ڪٽيو اٿس اها سراسر هن واء بيواجبي ڪئي. ادي بيواجبي کي ڇڏ، ڏس ڪو بام هجئي ته منهنجي جسم تي هڻ، عضوا ڏاڍا ڏکن ٿا. ڏس تنهنجو حساب ڪتاب ڪيئن ٿي آئون وٺانس، رڳو منهنجي گهر ته اچي. جيڪڏهن اهو آيو ته اڌ مئو ڪندوسانس، بخش اصلي ڪونه ڪندومانس. جيڪڏهن تو ان کي بخش ڪيو نه، پوء مان اهو سمجهندس تون اسان جي ڀيڻ ئي ناهين. ڀاء انهن توکي جانور سمجهي ڪٽيو آهي. ڏسجانء منهنجو رب ڇا ٿو ڪري انهن سان. الله ڪندو ڪيڙا پوندن، ڪتا کائيندن. ادي، پٽون ۽ پرت ئي سوايا ڏي، ڇو ته انهن اسان کي سٽڪو به سوايو ڏنو آهي. اکيون ٻوٽي اهڙا ڌڪ پيا هڻن جو اسان جو اصلي هانء پيو ڦاٽي. خدا پڄندس، خدا پڄندن انهن مئن کي. اڄ تون ويهه، آئون هيڊ تيل ڪري ٿي اچان، پوء هو اچي نپري ٻڌئي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.